حانت ساعة الرحيل إلى الملعب. الابتسامة تطبع وجوه الجميع، فالأصداء القادمة من ملعب 20 أوت تقول أن الأنصار بدأوا باحتلال المدرجات قبل 5 ساعات عن موعد اللقاء، أي على الساعة 10 صباحا. تيبوا الخير، تيبوا الخير. هيا زيد، هيا. حتى مع زيد. ها تلقاو تحت. يا ربي، الله الله يا ربي، الله الله يا ربي، ماذا وسن حبي، الله الله يا ربي، الله الله يا ربي، الله الله يا ربي، ماذا وسن حبي. نحكي عليك يا الميمة يلي بصلاتك تدعينا، وين نروح نلقاك ديما انتي حارس فينا. نحكي عليك يا الميمة يلي بصلاتك تدعينا، وين نروح نلقاك ديما انتي حارس فينا. خونا. وتحين بعدها إذن اللحظة التاريخية الأولى، لحظة دخول الميدان لتحية الأنصار، فترتفع الوثيرة وتتحول إلى احتفال قبل الأوان بعد تجاوب كبير من قبل أنصار الفريق. يروح للدار. بعد لحظات الاحتفال والمرح فوق الميدان والحديث عن تلك اللحظات في غرف تغيير الملابس، تعود الجدية إلى المجموعة بدخول المدرب حوحو لوضع الخطة وتوزيع التعليمات تحسبا لحصد فوز آخر وضمان النقاط الثلاث من أجل إنجاح عرس الاحتفال. جماعة، كما قلنا البارح، j'espère que درنا البارح راكم مركزين شوية، ماناش نلعبوا تحت ضغط. الحمد لله رانا طلعنا، mais il faut faire un bon match. نديرو un bon match نختموا به la saison تاعنا الصعود هذا. donc يا جماعه، essayez de jouer، لعبوا، ما تقلقوش على ال but، نخدموا le même système تاعنا، le 4 4 2 3 1. Les excentrés يدخلوا لنا في النص، ما يريحوناش des ailiers باش يخليو le passage sur les côtés، les arrières كيما مولفين. Je dis rappel، ال système تاعنا نلعبوا به عام كامل، كي برا كي داخل. ما ينساوش برك les excentrés يروحوا sur les côtés، معليش، mais beaucoup plus نجيو نطلبوا la balle و les arrières اللي يروحوا في c'est ما نقولوش في couloir تاعهم. نلعبوا بلا joie de jouer، روح تلعب mais appliquer، on se replace، mais essayez de jouer جماعه، passe contrôle، passe contrôle. عاد كامل حنا conservation de balle، ماذا بينا نشوفوا اليوم ما نتخلقوش على ال but، ما ناش متخلقين على ال but. ما نسحق حتى واحد يعيط على صاحبي، رانا في زهوه، رانا on est en pleine fête. ننصح صاحبي نبقى concentré، ماشي نقولوا en pleine fête ولينا صوبنا تاع لا مبالاة، كل واحد يراي. Non، je n'accepte pas. شنو يدير مستوى فرحات هذه كي تبدا يا جماعه، هاي donc. الله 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 يا ربي، الله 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 يا ربي، الله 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 يا ربي، مدى واسم حبي. الله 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 يا ربي، الله الله يا ربي، الله الله يا ربي، مدى واسم حبي. نحكي عليك يا لميمة يلي وصلاتك تدعينا، وين نروح نلقاك ديما شي حارس فينا. نحكي عليك يا لميمة يلي وصلاتك تدعينا، وين نروح نلقاك ديما شي حارس. في تلك اللحظات يخترق أنصار الفريق حدود المعقول ويصنعون الحدث في ملعبهم الرائع. أهازيج وألوان رائعة، لوحات فريدة وأجواء لا يصنعها أنصار فرق في الرابطة الأولى. وبدخول اللاعبين ترتفع حدة الأهازيج، ترحيب يليق بالمقام. لكن رفقاء المايسي مصرون على التركيز جيدا، فالتسخينات جد هامة، والمدرب حوحو يراقبها عن كثب وسط إلحاح من الأخير على تحقيق الانتصار وضمان النقاط الثلاث. نظن هذه مقابله كما يقولوا خاتمتها مسك. ان شاء الله نديروا مقابله مليحة في اجواء كي راكم تشوفوا احتفاليه. نظن تشوفوا الملعب يعني ممتلئ، راه معمر. ان شاء الله نزيدوا نديروا un bon match pour finir ان شاء الله la saison تاعنا en beauté ونفرحوا الجمهور تاعنا اللي يستاهل l'accession هذه. لا، اليوم لعبنا بالتشكيله الاساسيه، يعني اللي تقريبا 90% les joueurs اللي مالفين يلعبوا اساسيين. هذه التشكيلة لعبت. حبينا اليوم نكرموهم، يسمى نعطوا لهم devant le public تاعهم dernier match. وراني متاسف على اللاعبين اللي ما قدروش يشاركوا. مازالت لنا مقابله الاخيرة ان شاء الله في village موسى، ان شاء الله جميع اللاعبين يشاركوا فيها ان شاء الله. يا ربي مدى واسم حبي، الله الله يا ربي، الله الله يا ربي، الله الله يا ربي مدى واسم. صعب بزاف دوروا اللي كان بالواحد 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 هبط وجهه ما يبانش. بلدية سكيكدا جزء من الإنجاز المحقق من قبل الفريق بدعمها ووقوفها سندا للرئيس جيتاري، فتحظى بتكريم خاص من إدارة روسيكادا وسط وعود بمواصلة الدعم على أمل بلوغ المحترف الأول خلال الموسم المقبل. Plus beau jour de ma vie وتاع la vie de سكيكدة ان شاء الله. وهذه c'est un début، وان شاء الله البلدية تكون عام الجاي الفريق هذا دابا نعاودوا نصعدوا Nationale 1 ان شاء الله avec un public pareil ان شاء الله، نفرحوا سكيكدة encore ان شاء الله. الامكانيات يكونوا ان شاء الله ماليه يكونوا مع الفريق، وان شاء الله بنعاودوا نصعدوا العام الجاي ان شاء الله. موعد اللحظة التاريخية الثاني اقترب، موعد دخول أبطال المجموعة الشرقية للثاني هواة على الطريقة الأوروبية، ووسط أجواء أخوية بين عملاقين في الشرق الجزائري، مع تفاعل استثنائي من أنصار الفريق. بعد كل تلك اللحظات التاريخية تنطلق المباراة باندفاع كبير من المحليين، التفاؤل يطبع كرسي احتياطهم، فيأتي فرحات بالفرج مفتتحا مجال التهديف خلال هذا الشوط الأول الذي تواصل وسط سيطرة أبناء روسيكادا، فتمكنوا من إنهائه لصالحهم بثنائية دون رد. رغم التقدم في النتيجة بهدفين دون رد، إلا أن المدرب حوحو لا يتلاعب بالتركيز. لا مجال للتراخي، فتتواصل التعليمات بالتهاطل على اللاعبين في غرف تغيير الملابس في فترة ما بين الشوطين. فرحة بقوة. جريو bon moment نمشيو لاباكو، علاه طولوا في عبدو، نمشيو نتفرج نتفرج في ساعة كاس جماعة الناس يكبر بحال كامل مثلا ما hop la balle تمشي، نمشيو نمشيو ومن بعد les appels، ما تمشيش la balle ton adversaire واش في النص يا جماعة حلو. قلنا les récupérateurs كي يطلعوا les arrières هما اللي يحلوا باش l'axe central يلقى solution تاع هما يسحبوا ما قاعد وعزو كان. وبعد تعليمات تصحيح الأخطاء تعود التشكيلة إلى الميدان في الشوط الثاني. تعليمات المدرب حوحو لا تنقطع تماما، وخاصة بعد تلقي هدف مباغت للزوار، لكن رغم هذا الأنصار لا يأبهون. المهم أن الصعود تحقق، فيقررون في الدقيقة 79 تحويل المباراة من الميدان إلى المدرجات، وعلى الطريقة الإيطالية يلهبون ملعب 20 أوت بالنيران الاحتفالية. حريق مرهب شتت أنظار اللاعبين ووجه العدسات إلى اللاعب رقم 12. المباراة تتواصل بعدها وتنتهي بفوز رائع ثلاثية لهدف وحيد وسط فرحة كبيرة من السيد والي الولاية. الحمد لله يا ربي على هذا الصعود كما يقولوها. الحاجة الاولى حاب نشكر les joueurs صحابي اللي تعبوا هذا العام بزاف. هذا الصعود ما كانش سهل اخويا، تعبنا باش حققنا l'accession، يعطيهم الصحة اخويا. وكما يقولوها شبيبة سكيكدا فريق كبير يسالوا équipe اخويا كبيرة. ان شاء الله هذا العام طلعوا nationale 2، pourquoi pas العام الجاي ما يطلعوش la 1.